بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میزبان وقار پردیسی، تساں نی خدمت اچ حاضر ہاں۔ اج صبح نا ٹائم آ، جلے آں میرپور شادی پر، نال اے ماسٹر ہور۔ تے جاساں شادی، تساں کی اتھے نی ویڈیو بنائی دساں۔ تکنے آلے بندے نویں شامل ہونے، او چینل کی سبسکرائب کرے، لائک کرے، اگے دوستاں یاراں اگے شیئر کرے۔ تھوڑیاں گلاں ماسٹر ہوراں کو پچھنے آں، مڑی جیڑا سفر آ او جاری رکھنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، ٹھیک ہو؟ بس دعا کری رہیا کرو۔ موسم اج کہہ جیا؟ موسم بہت اچھا ہے اج، صحیح جیڑا ہے نا، ٹھنڈا موسم۔ تے ہن سفر جیڑا ہے کہنے جاری رکھاں؟ یار، تے انشاءاللہ جاری رکھنا پیسی، تاں ہی پہنچساں نا اتھے۔ اور جیڑی ویڈیو او انشاءاللہ اساں تساں کی میرپور شادی نی بنائی دساں۔ تے جیڑے ویڈیو تکنے آلے نویں شامل ہونے ہو، ویڈیو کی لائک، چینل کی سبسکرائب کرو، اگے دوستاں یاراں اگے شیئر کرو۔ چلو جلیے جی۔ لکڑیاں جیڑیاں اے ٹرالی چ پئی رہیاں۔ گڈی ادھر کھلتی ہوئی، ہن جیڑا اگلا سفر ہے او جاری رکھنے آں۔ آئی گئے اساں مارکی ہالے وچ۔ ماسٹر جی، ذرا کھلو نا۔ ہاں، کھلو جی۔ اے تساں نال نا؟ ہاں جی۔ کیڑی جگہ اے ہال آ؟ اے جہلم تو پہلے ٹی جے۔ اچھا، جہلم تو پہلے۔ ہاں۔ ٹی جے مارکی ہالے پجی آیا۔ لودر منارہ۔ کیا جگہ نا آ؟ لودر منارہ، پلی کول اگے جیڑا ہے۔ ناں تھوڑا اوکھا ہے نا، کیا آخنے ہو؟ یہ گل ہے۔ اور دوست، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ جی، جی، ٹھیک ٹھاک۔ ہالے چ ہوئی آیا انٹر جی۔ تکی سکنے ہو اس نا جیڑا ویو آ نا، اے بڑا خوبصورت آ۔ ہالے چ انٹر ہوئی آئے آں۔ ہن جلنے آں مزید اگے داری۔ جلے آں اگے ہی ہن۔ جے ٹی مارکی ہال۔ تھوڑا جیہا تساں کی ہالے نا جیڑا ویو آ دسی ہونے آں۔ جان کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جان کس شوق سے پرویا سونے دا سہرا۔ جان کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جان کس شوق سے پرویا سونے دا سہرا۔ سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، سہرا تیرا، سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، ہیرے موتی لال جڑاندیاں، ہیرے موتی لال جڑاندیاں۔ جان کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جان کس شوق سے پرویا سونے دا سہرا۔ آوے بنرا، آوے بنرا، تو بن گانا۔ کھانا شانا ہن کھائی رہے ہاں، ہن جیڑی واپسی نی تیاری ہے۔ اس ٹائم اساں ہالے چ ہی ہاں، ہن جیڑا ویو آ، اے جس جگہ اساں کھانا کھادا اس جگہ نی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ پاک۔ تساں نی ڈیوٹی اس جگہ ہے؟ اس جگہ جی۔ کتنا عرصہ ہوئی گیا نے؟ 7 سال ہو گئے۔ روز اچھنے ہو یا جلے شادی ہونی اچھنے ہو؟ نہ، اتھے وچے ہی رہنا۔ اتھے ہی راتی رہنے ہو؟ اتھے ہی رہنا۔ اچھا، 7 سال ہوئی گئے نے۔ 7 سال۔ ٹھیک ہے جی، شکریہ۔ میں چلائی نا جی۔ ہاں۔ موقع آیا ہی آ جا۔ اے جڑا ضرورت ہو نا چلانے۔ کہنے کوئی موقع ہی ہے جے آیا کونی؟ ہاں، نہیں، کوئی نہیں ہوا جی۔ کونی موقع ہی ہے جے آیا۔ ڈیوٹی تھوڑی سخت ہے، کیا آنے ہو؟ کوئی گل نہیں، روزی کماونی ہے، سخت ہووے، بھاری ہووے، کہ مٹھی ہے۔ کتنی تنخواہ ہے؟ اے کوئی 18۔ اچھا، 18,000۔ ٹھیک ہے۔ ذرا ہن واپسی نا سفر آ، او شروع۔ شادی ٹھیک ہوئی گئی؟ زبردست جی۔ اتھے جڑا سسٹم آ، مسجد بھی ہے، ہاں جی۔ تے وضو لی بھی جگہ ہے۔ سارا۔ سارا سسٹم ٹھیک ہے اس حالے نا۔ کیا آخنے ہو؟ مارکیٹ کیڑا مارکی ہے؟ جے ٹی مارکی۔ ٹی جے۔ ٹی جے مارکی دینا۔ ہاں۔ ٹی جے مارکی منگلا لدر مینارہ پولیس۔ جڑی مین شہر لگنا، او دسو نا کہ کیاں لدر بنے؟ مینارہ ہے نا۔ جہلم نال۔ ہاں، جہلم دے پچھے۔ ٹھیک۔ جیوں جیوں ہن اگے جلنے جاساں، ویڈیو بنانے جاساں۔ وقار پردیسی نال سارے رہسو، کیا خیال نے؟ انشاءاللہ۔ تساں کی تھوڑا جی اس علاقے نا ویو دسی ہونے آں۔ جلنے آں اگے، پچھنے آں جگہ کیڑی ہے۔ کیڑی جگہ ہے؟ اے پوٹھا۔ کیڑے ایریے نال لگنا؟ منگلا۔ منگلا نال؟ منگلا نال۔ ایک تے پوٹھا ہے یار ادھر سارے ایریے چ بھی۔ میں ایک پوٹھا سارے ایریے چ بھی لگنا نا۔ بالکل۔ تساں کی دسنے ہاں ڈیم نا ویو۔ ایریا جڑا آ پوٹھا۔ دینے نال لگنا۔ ماسٹر جی، اس جگہ پانی ٹھیک آ، کنڈیشن ٹھیک ہے ویسے سارے ایریے تک ادھر۔ کیڑے پاسوں پانی اچھنا، ادھروں اچھنا پیا، ادھروں اچھنا پیا۔ تساں نے کیا اندازہ آیا؟ اچھا، ڈگ ہے ویسے۔ اسے طرح ہی۔ سر جھیل ہے نا یہ۔ ویو چنگا ہے اس ایریے نا۔ ہاں، زبردست۔ ادھر تکنا ویو۔ فلٹر پانی۔ مارنا پتہ لگا۔ دینے نال جگہ لگنی، جگہ جڑی ہے پوٹھا۔ تکی سکنے جڑا ڈیم نا ویو آ، بڑا خوبصورت ویو آ۔ ٹائم جڑا اس لے شامی نا آ۔ ماسٹر جی۔ ہاں جی۔ ٹی بریک ہون لگی۔ ٹی بریک۔ ہاں۔ اے جو جانے پے۔ کیا ہے کھمبے نے بارے چ؟ اے آنے ساڑے کولوں جانے، چھترو وچیں جانے کھمبے۔ اے سامنے جڑے کھمبے۔ ہاں۔ اینڈ پر آئی گئے ہیں، اتھوں کھماں گھندیاں گیا، او دوست پار گڈی دئی آیا۔ ہن اتھوں ہی جلے آں واپس، جڑا سفر آ۔ دوستا پاس ہوئی گیاں، کیا نہیں؟ ٹھیک ہے، پیمنٹ ادھر ہوئی گئی ہے۔ ٹھیک ہے دوست، اللہ نے حوالے۔ آئی گئے ہیں ہن اگے چکسواری بازار۔ اتھوں تھوڑیاں جیاں چیزاں گھنیاں، مڑی واپس۔ شامی نے ٹائم آ، جڑا بازار ہی رش آ، کافی زیادہ آ۔ کچھ چیزاں گھنیاں۔ اگر اج نی ویڈیو تساں کی پسند آئی تے وقار پردیسی نے جڑا چینل ہے اس کی سبسکرائب کرو، ویڈیو کی لائک کرو، اگے دوستاں یاراں اگے شیئر کرو۔ شادی تو بعد اس کی آنے چمنی، اے چائی کندی۔ ہن جلے آں واپس۔ اساں جیڑی جگہ پر موجود آں، چکسواری بازار، چکسواری میرپور آزاد کشمیر۔ 300 روپے۔ ماسٹر جی، کیا گن لگے ہو؟ اے بھائی، موزم اور گن لگے۔ مرسے آنے کنے۔ ٹائم ہوئی گیا شامی 8 بجے نا۔ ہن پیتا اساں امباں نا جوس۔ جیڑی اج نی ویڈیو ہے، اس نا اتھے ہی اینڈ کرنے آں۔ دیو وقار پردیسی کی اجازت۔ اگر زندگی رہی تے کسا ہور ویڈیو نال ملنے آں۔ خدا حافظ۔